إيه دا فتسام فردي دحان ديهم دا تنباقو تميهم ديهم تمسي دحان نيرو مونتاي دا نعايز مسل سينا سلشن بقى واي جود انت مالتي نعايز مسل سينا خا بقى نزا حق خماي غيرو زغال غلاسب سينا سرحي صفوف قلطوف نودن كله بسنكم كن يدناغوي كماي عتب سبسينا ادغن تحصبكايو ناب حمدو عشان تمعد كان نابلو مادو كوين نازناتكم نجر كمي دو سوق انكم ايتم كحوتو بهلكم كنا يسمعونيهم اتم سبات اذا ساعتنا دو تري ولهم قطرانا كو اخيلو اتو حقدا معاس يمكم متو بنفسكم دا تهاويكم حقهم الله بوليس كبر دانيا تهاويكم كاينكم منبر قطرانا دا غنا نديزو لزي اخله فتام فردي انت عايز بحال مثل الله مسلكم ها كبلع زدلي قدل عفو اي اخباري تحقي ماچه مزمسلانا قبركن مزراباي من نوكننيو مسيلكن زي تفريا مخانكنيو داعن كبر دانيا من العلمان يفرسي دحر دقائق كن رأينا آتو حقب على مكفوردنا لومن مجمرتا جيزخن كاب ادغن بقلن وصاي مسيلكن ازون حدا معباليو جينا ورا قالوا خد سمعيكم انا كن قريب نزلسي انت سلازلينا يلو ما خيبانا فليو حدا سبك اخي ترف زبالونا ورن سعوت الشلمات على ويو اميلو منا إذا أنت إذا سحقت زاري ولا تسحقه إذا قلوا تهواخ نمنتاي مخانم باردر وقيحكمه كتعوت تحسب لكم ديكم كابا يحالي فدا من كعوت آتو حقي أبز بتصحك بتصح أبز لعالة درجات السقيل خرئين تدعى خوينكو ناتي تراي وصاني كون بركوت كينو بركوت أبروبان بتصاح ديستابهله كما يابرو بعدنا تسختتا قوالين السخنسي أنا سابرو بحسختت تسختتا هو حقين الدافع فردو لنا أتو دانيا مسحق شرفات كي تخونو أفكم حزو اسكا حنسب انتاكم تخونو زلهم سبك انتاك بلنا خا ايتبلون ديهم سبك نعرق نستبدلخن كحس نزبدلخن ارم دواعلنا سي ننحنا خا بزيتكم كنكاسس عقب نحنا ابنتكم كون يزقبانا حقهم يا بوليس نحنا كو بكل نغرنا رأيكم كون يزقبانا إذا تبلو زلهم نعامل كتنني مخنياتو ماني بديلو فلوت سلازخونه نعاوم مخروه زخبركن اخباري تحقي ابزيا كلكم يخم جيغا زلهم دا فتام فردخ انبار شاريكم ورا كمي لكم يخم كابز اخيبا تعديمكم فتام فردس كابز تبالكم مغبار حليفكم انت يطقوا لكم بلا نعنا طقاي كريكن كاب قص مدر فصيمه خطفاكني نعسك بجهم خيدو نبوتهم تملسوا ناتم دا صلانا سي نسكم باقتو سخنا صنحا طراي كفصمكني بفصام سوناتكم يا جن من زفردو امو حازو لي سميعكم دو انتايو من زفردو كويلن ريهم اتمري احتراد صاوت دانيا مخانو كوين امينن يغني اللي وزر اخباري تحقي انتم سبات كان سقن تبلنا خمزي لنا كو حسبكمنا كم حق انت مصيكم دا بوليس انت زي لكو كلهم ولا حانت ترجم يبلكمن ناي قدما زابسي اب زي فولطو عد خيدم ما سنصفو لي زبلو نيرم نايلو مزابغن ماني تزبي نزم كزارب دصنحي خبر دانيا انتايمو عد اندو تغاغيم اخبارت حقي بلا خن رأينا دحن بخسار كن حزك ايك انت زي بيلكن انا كنكن بزي بقى يسرح انت خيل كن رأينا امبارح جنا باخو مسمصت حماتكم سبكاي كعبنا ينباس دختو لي صنحكم اندا تنبرو نسخم كا اخيلكم ابتزرب زربا نمودا تنطبخ تقمطو كان سرح يبلكم انديو نسكوايو مفصاميو سرحنا حساب مو بوليس قدفنا نسخم كا نسخم نعاي استقبالات تبلوننيكم كاباي حالي فدا امنك بلكم قدفنا ندو وا نعي تتهم حسب لكم الله انتاي دا دهان يوم دا خند زعقرقر نعهم كوي انتاي ترغيبو دانيا
بعلم كويم من بعلم إذا فتصام فرد كويم إذا كله غيره ወሪዱኒ ነዛ ባእሲ ዘበገስዋ ፖሊስ እዮም بوليس قرم با أخبارك حق خنابي مسكنا هي غواري تحقي انتي دا تسحقا ካብ እግሪ መልሓስ ዕንቀፍ ክበሃል ባሓቂ እዩ ዳኛ ክብልኳ እዮም تعزيوكم كاباهم كاب قند دقي كمزي تصبحون انتي غنى زغلو بقيسوا سغيل كاي حقودا إتا حقدا انتاي مخانو خطفلتو نعايكو اخم تحبتني بزخوني بزعبا زا اخيبا ايو اجندا اخيبانا اتي بزبلت ان حقز سرحن لعلنو زرقاقص نمرقوح ايو زتعوتي اموداتا شلمات اللو بزبلكم مناد ما ايو كباس تنيحو زدا اخميا بيلو بايسكم عجوجوي ሓቆም እዮም ዓጀውጀው እዩ ወዮ በዓል ዳኛ ብዘይ ጥርጥር ኣነ የተዓዋቲ ብዝብል ዘረባ ዘበግሶ ክትዒና ብዝበፂሕና ሃሊሎም ስለ ዝመፁና ኻኽቢድና ፅዒናዮም በዚ ስለ ዘይተሓገሱ ኸ ንህልካ ተዓታዕ ኮይኑ ንዓይ ከተሐጉሱ ክንድዝ ጻዕሪ ምግባርኩም ዝሕጉሲ እዚ ኣባያ ብሕጊ ዘለኩም ክብረትን ተማእዛዝነትን ዘርኢ ኮይኑ ግን ብሰላማዊ መገድድ ኣንበር بحيلة حيلها هتكاتعي نباركم منكمي بزبالة خجلجلن الزخل ترى لا ديكم كتوصلوا تقولون يركم شلماتها أم توهبه واي كم يزبالة عبيد دي تانيحو ورقا اليوم سي انتاي كتقبر ماتيها بمباليهم زنت إلومنا دحان حجون جزيخي كدنا نفس رحنا غنقطينا صبو زحالفة بسترخمنا اللو جزيه حارو حتى قد يفولكم كيدا نيرة نسو دما كاب كلهم بزبالة أزاقلقلني نعوتين لعلناين مريح تراز صوت لعلناين اب كله خصف عفح زلع على إجام زلوه بمريج أخت مرسومه نتعود دما شلماتكو هاو مخانو حبيروكم نيرة مو مريزكم ده كرمي يقن كبر حقي حانت حتى اللاتني شلمات اللوكم يلكمنا حقي أمو انتاي دا عبيدكم زخونة شلمات يرئي اللخون اتي شلمات انتاي دي ولا اخت موزننا اخم دليخم أنتم دانيا عقلي واقع بقلي كتبه ليو تقرب زلو مو داتا خطريون ديخم مشاكين ادقن بغلن كسرحو زيدخم اكو عبزناتكن مسلاخم ملالسو حلتهم مليقم وي هالو لو أنتم سبات قدينا ودينا ندور نخيد إذا نقرأ مفتش أمتا خيبت حكو ربريبنا حنساب مو حنساب سرعات كدلين نايو شلماتكم أبدأ يزولو أموداتا دماغ وهاوكم سلازي من مريسو نمنتاي كمريسو دمتنا ترحنهاب عود كنشلم أنا خجمر فتصام فردي ككم مسرعنا با نسخم ناي فتم سلازخونكم أموداتا يخم دمتخم تهبو حنساب أتو دانيا قصلو فتصام فردي أنا بوغني عودنا يزمدب كخونا اللو زبلو اللو فتصام فردي نسخم بعلوكم حراي بغمي قرم بزع سب مجمع بعالم فتصم زباها النقر يلي انكبل يسمعه إذا دما حدا نقر مفتصمتو انه مبصح ما عرخ اندي أشقار مخاني زريكا كل بزيزولو أكال قداياتو خفتصملون أبا يسدو بمسرات حق استوهابه وسانة دما مز فتصمت راي عود كبهال زكال سلازي أنا ناي كل قدايات وداء نقر سلازغونكو أنا ناعي مريض الله أنا نحقي بسبات تفتاوي تفرحي تخبار انت أمان نزقبره حراي صبو كساب حجي بمسرته هايبو زولو دمسي فصام فردي حدا دمص بمركب يمرحو لو دمصنا مهاب كنقصلينا أتو دانيا اللهم دو الله إذا فصام فردي خبلو صنح عندي خت حساسبن صنيحو كما يلم يمن نفس مريصو ميلس غرم يلني نماني مرصو مسولومي نسوم كان نماني هم تمرصو سلامنتاي
ፈጻሚ ፍርድ እኳ ተጋግየም እንዲዮም ክምረጽ ዝግብኦ ኣነ ንስኹውን ነብስኹም ኢኹም መሪጽኩም ብልክዕ ፈጻሚ ፍርድ ተጋግየም እምበር ኣኽባሪት ሕግን ፖሊስን ንዓይ ከም ዝመርጹ ርግጸኛ እየ ኣቶ ዳኛ ኮለል እንደይትበሉ ስለምንታይ ነብስኹም መሪጽኩም እሞ ንገሩና ናብ ካልእና ክንሰግር ሕራይ ንኹሉ ጉዳያት ኣብ ማእከል ኮይነ ዘማእክሎ ኣነ ብልክዕ ከምቲ ኣብ ቢዝነስ ትካላት ማናጀር ተባሂሎም ዝጽውዑ ማለት እዩ ጉዳያት ብመንገዲ ፖሊስ ይምጻእ በኽባሪት ሕጊ ኢደይ ከይሓልፋ መቸም ኣይትኸይድን እያ ፈጻሚ ፍርዲ እውን እንተኾኑ ኣነ ዝበልክዎም እዮም ዝገብሩ ነገራት ኣባይ ይጽብቑ ኣባይ ከኣባላሸው ስለዚ ሰባት ኣብ ሕጊ ዘለዎም ኣረኣያ ዝሕዙ ስርሐይ ምስ ረኣዩ ስለ ዝኾኑ ልዕልና ሕጊ ኣብ ምርግጋጥ ብዘይ ዝኾነ ተቓጻጺ ክዕወት ዝግብኣኒ ኣነ ዳኛ እየ ከምኡ ስለ ዝፈለጥኩ ኢኻ ቅድሚ ሰዓተይ ኣብዚ ተረኺበ ፖሊስ ከ እንታይ ውሳኒኹም እዚ ኩሉ ክበሃል ዝጸንሐ ካብ ክሳድ ንላዕሊ እንድዩ ዕውት ነቲ ሽልማት ክኸውን ዝግብኦ ዳኛ ይኮኑ ፈጻሚ ፍርዲ ይኮኑ እታ ልክዕ ኣምፂኦማ ብስራሕ ምስ ፖሊስ ብዙሕ ግዜ ስለ ንራኸብ ንሶም እዮም ጽቡቕ ገይሮም ዝፈልጡኒ ከምኡ ስለ ዝኾኑ እዮም ድማ ንዳኛን ንፈጻሚ ፍርድን ገዲፎም ንዓይ ዝመርፁ ዘለዉ ንዓኹን እውን ኣይመረጽኩን ንመንዳ ዕውት ናይዚ መደብ ክኸውን ዘለዎ ፖሊስ እዩ ንስኹም እውን ንነብስኹም መሪጽኩም እወ ምኽንያቱ ንጉዳያት ካብ ስሩ መሰረቱ ክዑይቱ ዘውፅእ ምስ ህዝቢ ቀጻሊ ዝራኸብ ድሕነት ሰላም ከባቢ ዝሕልው ዝበደሉ ናብ ሕጊ ዘቕርብ ኣነ ኩሎም ኣብቲ ዘለዉ ትካላት ተደሚሮም ገረብ እንተኾይኖም ኣነ ይትሱር መቸም ኣገዳስነት ናይ ሱር መግለፂ ዘድለይኩም ኣይኮነን መቸም እዚ ምርጫ ብዘገርም ውድድር እዩ ዝኸይድ ዘሎ ፈጻሚ ፍርዲ ዳኛ ፖሊስ ሓደ ነጥቢ ብምርካብ ነዚ ውድድር ይመርሕዎ ኣለዉ ኣነ ኸ ገና እኮ ድምፂ ኣይሃብኩን እንታይ ኣምፅኦ ደኣ ውድድር ከይተወድአ ነጥቢ ምንጋር ናይቲ ክሳብ ሕጂ ተበፂሒ ዘሎ ነጥቢ እየ ዝነግር ኣለኹ ወይለይ ሓቅኹም ውዕየ ዶ ተጋግየ የቕሬታ ግበሩለይ ሕራይ ቀጽላ ኣነ እኳ ንሶም ንነብሶም መሪፆም ኢለ ዘይኮንኩ ንሓቂ ኢለ ምርጫ ይክህብ እቲ ቕኑዕ ምርጫ ከዓ ኣነ ኣድ ግዜ ይብሉ በቕሊ ንዕቕ ዳ ኮይኑ እምበር ሓንሳብ ቀጽላ ኣኽባሪት ሕጊ ኣድ ግዜ ዓመዎ ቐሊል መሲልኩም እዩ ኣበይ ሞይልኩሞ ብዝኾነ ኣድ ግዜ ይብሉ በቕሊ ንዕቕ ክበሃል ከሎ ከምዚ ናይዚኦም እዩ ክንዲ ናተይ ኣገዳሲ ስራሕ ዘይሰርሑ ሰባትሲ ንስርሖም ከም ፍሉይን ኣገዳስን ወሲዶም ንነብሶም ምምጓስ የገርም እዩ ኣኽባሪ ሕጊ ከም ሽሙ ንሕጊ ኽቢሩ ብሰባት ክኽበር ዝሰርሕ እዩ ገበናት ዝከላኸል እንተጋጢሙ ድማ ንዝበደሉ ናብ ሕጊ ዘብጽሕ መርከብ ዝሓዘ ብምዃኑ ኣብ ሰላምን ድሕነትን ሕብረተሰብን ሃገርን ዝዓበየ ተራ እዩ ዝጻወት መቸም ኣኽባሪት ሕጊ እንተዘይትህሉ ዝኸብር ሕጊ ክህሉ ይኽእል እዩ ኢልካ ምትስፋው ሕልሚ ምኾነ ነይሩ ሕራይ መቸም ብዝሃብኩሞ ምርጫ ዕውት ናይ ዝተቐሪቡ ዘሎ ዓብዪ ሽልማት መን ምዃኑ ተረጋጊጹ ኣሎ ብኸመይ እወ ብኸመይ ኩልና ኮማዕረ ነጥቢና ኣምፂና መንዶ ዝበለጸ ዝረኸበለይ ማዕረ ነጥቢ እንተመጸኸ ሕጊ ዓይኒ የብሉ እንዶ ለይትን ቀትርን ሕጊ ኸኽብር ዝሰርሕ ዘሎ ኣነ ምዃነይ ይርኢኑ ዶ የለውን ኩሉ ትመልሲ እኮ ባዕልኹም መሊስኩሞ ተፈጺሙ እኮ ኣይተረዳእንን መቸም ጉዳያት ክፍጸሙ እንተኾይኖም ንጹራት እዮም ክኾኑ ዘለዎም ሓቆም እዮም ብዝገበርክዎ ምርመራ ዝነጸረ ነገር የለን ዝኸበርኩም ኣቶ ሕጊ መልስኹም ንጽበ ኣለና ሓንሳብ እሞ ፖሊስ ተዛረብዋ ዘረባ ነይራ ኩልና ኣካል ሓንቲ ገረቢና ትብል ዘረባ ኣስተውዒልኩምላ ዶ እወ ፖሊስ ኣነ ሱር እየ ኢሉ ሕራይ ጽቡቕ እንቋዕ ሱር ኮነ እንተኾነ ሓንቲ ገረብ ሱር ጥራይ ሒዛ
ጉንድን ቆጽልን ዘይብላ ብህይወት ትቕጽል ድያ ኢሉ ግን ነፍሱ ይሓተተን ኣነ ሱር እንተ ኾይነ መን እዮም ጉንዲ ቆጽሊ ኣየር ኢሉ እውን ኣሓተተን ገረብ ተባሂላ ብህይወት ክትቅጽል ዝገብራ ኩሎም እዮም ቅንዕ እሞ በሉ ነንሕድሕድኩም ከዓ ተጠማሞቱ ናይ ነፍሲ ወከፍኩም ምትሕግጋዝን ስራሕን እዩ ንዓይና ብዝለዓለ ደረጃ ወሲዱ ልዕልናይ ዘረጋግጸለይ ኩልና ነናትና ሓላፍነትን ስልጣንን ኣለና ብኡ መሰረት ተቐይድና እንዳተሓላለናን እንዳተማላላናን እንተኸይድና እዩ ንኹልና ሽም ዘለዎ ሓቁኹም ኢኹም ዝኸበርኩም ኣቶ ሕጊ እዚ ክትብልዎ ፀናሕኩም እውን ዘይንፈልጦ ኮይንና ኣይኮንናን ግን ኣብ ስምዒት ስለ ዝኣተና ኢና ዘንጊዕና ጸኒሕና ብልክዕ ሎሚ ንኹልና ዓብ ትምህርቲ ሂብኩምና ኢኹም እሞ የቐኒልና ኣነ ብወገነይ ምስ ኩሎም ኣካላት እሂን ምሂን እንዳተባሃልኩ ዝበለጸ ስራሕ ክሰርሕን ምስ ብፆተይ ሓቢረ ንሕጊ ልዕልነቱ ኸረጋግጽ ክሰርሕ ምዃነይ ቃልኣቱ ክንገብሮ ዘይነበረና እዩ ግናኸ ኾይኑ ገረብና ለሚዓ ኩሉ ሰብ ዘጽለላን ዝዕንገለላን ርእዩ ዝሕጐሰላን ዝዕቆበላን ክትኸውን ኩሉ ዝከኣለኒ ብውልቀይን ብሓባርን ከበርክት ቃል ይኾነኒ ኣድግሲ ከስሐወኩም ኢለ እምበር መዚኣ ትኸይድኒ ኣድጊ ምስላ የብለይን ዝበልኩሞ ኩሉ ልክዕ እዩ ንሕና ሓቢርና ዝመጽእ ዓወት ርዱ እዩ ስለዚ ኣብ ስራሕ ይረኸበና ጥራይ ክብል ዝደሊ ጽቡቕ ግናሲ እታ ሽልማት ዳ ከመይ ክትከውን ብዛዕባ ሽልማትኩም ኣይትጨነቑ ንኹልኹም ዝኣክል ፍትሒ ሽልማትኩም ፍትሒ ኩሉ ተገልጋላይ ነዚኣ እንተ ደኣ ረኺቡ ከመይ ይሕጐስ መስለኩም ይሕጐስ ጥራሕ ዘይኮነ ውሕስነት ድሕነት ክብረትን ሰላምን ይስምዖ ሓንቲ ሃገር ውሕስነት ድሕነትን ሰላምን ስምዖ ዜጋ እንተሃልይዋ ድማ እቲ ዜጋ መሰረት ኩሉ መድያዊ ልምዓትን ዕቤትን ኮይኑ ሃገርን ህዝብን ኣብ ዝለዓለ ደረጃ ክበጽሕ ይገብር ስለዚ ከተካይድዎ ዝጸናሕኹም ዕማማት ዝናኣድ ኮይኑ ሕጂ ድማ ከይሰልከኹም ብዕጽፍታት ወስኹሉ ሽልማትኩም እዚ እዩ ፍትሒ ዝሃብኩሞ ህዝቢ የመስግነኩም ኣሎ ሓደ ጊዜ ኣኽባሪት ሕጊ እንታይ ኢለናኒ ነይረን ስጋው ወዲእካ ዓጽሚ ነገር ወዲእካ ፈጽሚ ስለዚ ከም ፈጻሚ ፈርዲ መጠን ስራሕና ክንገብር መስራሕ ኣፈጻጽማ ናይዛ ድራማ ኣብዚ ተፈጺሙሎ የቐኒየልና